تہاݙیاں دعاواں دا صدقہ تاں اساں منبر تے کھڑے۔ سنڄاݨ ونڄے نا، پہچاݨ ونڄے نا، علی کون ہے، تاں کݙاں وی علی دیاں دھیاں شام نہ ونڄن۔ واہ بھئی واہ۔ کݙاں وی اسے علی دیاں دھیاں۔ عزادار دی شان ہے ویݨ کر کے رووݨا۔ تاں کݙاں وی علی دیاں دھیاں شام ٻولو نہ ونڄن۔ چلو جملہ چھڑیندا پیاں، اس جملے کوں انڄ آہداں، متاں کہیں دی عبادت اچ اضافہ ہو ونڄے۔ اگر زمانہ سنڄاݨ ونڄے علی کون ہے، تاں کݙاں وی او شام نہ ونڄے ہا جیندا سورج حیا کیتا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو، بسم اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ کجھ ݙینہہ پہلے، چار پنج ݙینہہ پہلے، 15 رجب ہئی۔ 10 محرم توں گھٹ ݙینہہ ہا۔ 15 رجب۔ تساں سارے عزاداریں شرکت کیتی ہوسی۔ ایویں نا سی، پراݨے عزادار جو ٻیٹھے، ماتمی جو ٻیٹھے۔ کس بی بی the شہادت ہے؟ شریکۃ الحسین۔ میں بڑی کوشش کرینداں، میں پاک سائیں دے ناں نہ چینداں۔ جے میݙے نال تائید کرݨی ہووی تاں ہائے کر چھوڑے، میں انہاں دے ناں کیویں چاواں جنہاں دے برقعے دا ناں عباس۔ اس بی بی the شہادت، شریکۃ الحسین۔ مثل الگ دفعہ۔ اس بی بی the میں ناں کیویں چاواں جنہاں دے برقعے دا ناں عباس۔ میری سیݨ دے دو لقب ہن۔ ہک زیادہ پڑھا ویندے، ہک گھٹ پڑھا ویندے۔ اے نہیں کہ آندا نہیں، آندا سارا کوئی، لیکن ہک زیادہ پڑھا ویندے، ہک گھٹ پڑھا ویندے۔ پہلا لقب ہے ام المصائب، وطن آلیو، یعنی مصیبتاں دی ماں۔ ݙوجھا لقب نہیں، نشتر چل ویندے مومن دے جگر تے۔ ݙوجھا لقب ہے محرومۃ المسرت، جیں پوری زندگی خوشی ݙٹھی نہ ہووے۔ متاں کہیں دے ذہن وچ آوے، میں کہ پیا آہداں کہ میری سیݨ خوشی نہیں ݙٹھی۔ بچپن ہئی، میݙو ݙکھے تے نانا ٹر ڳیا۔ اڄاں نانے کوں رڄ کے ناہی رنی جو ماں دا پاسا زخمی تھی ڳیا۔ اڄاں ماں دا زخم ناہی بھلی جو بابا ٹر ڳیا۔ اڄاں بابے کوں رڄ کے ناہی رنی جو حسن دے جنازے اچ تیر لڳ ڳئے۔ اڄاں سئیں میݙو ݙکھے وطن آلے توں تیری آئی بݨدی، اڄاں تیراں کوں رڄ کے ناہی رنی جو رجب دی 28 حسین آکھا عالیہ مدینہ چھوڑݨا پوندے۔ اڄاں مدینے کوں رڄ کے ناہی رنی جو 7 محرم دا کربلا اچ پاݨی بند تھی ڳیا۔ اڄاں پاݨی دے غم ناہی بھلی جو 10ویں دا ݙینہہ چڑھ پیا تے اکبر دی لاش خیمے آئی ہے۔ وطن آلے، اڄاں اکبر دے سینے کوں ناہی بھلی جو حسین دی آواز آندی، عالیہ میݙا غازی مارا ڳیا ہے۔ وطن آلے، اس جملے تے ہائے کر چھوڑائے، اڄاں غازی دے بازواں کوں ناہی بھلی جو حسین دی آواز آندی، عالیہ میݙے اصغر کوں تیر لڳ ڳئی ہے۔ ایہو جملہ ہے تیݙے ماتم دا وطن آلیا، اللہ گواہ ہے، اڄاں اصغر دے تیر کوں ناہی بھلی جو فضہ دی آواز آندی، عالیہ ٻاہر ݙیکھ نا، حسین دا سر نیزے تے سوار۔ مرحبا، مرحبا، مرحبا۔ محرومۃ المسرت۔ یہ بسم اللہ کرو۔ اڄاں اصغر دا تیر وطن آلا ناہی بھلی جو فضہ آکھے، عالیہ ٻاہر ݙیکھ نا، بھرا دا سر نیزے تے سوار۔ محرومۃ المسرت۔ اور پردے دار کتنی ہے، پردے دار کتنی ہے۔ اوہو بندہ ہائے کریسی جیکوں اس پردے دی چادر دی عزت دا پتہ ہے۔ اوہو بندہ ہائے کریسی۔ امیر المومنین دا صحابی کناں توں ݙور ہے۔ قوت سماعت ایندی اتنی گھٹ ہے کہ بدل گاج مارے نا سئیں، بدل گرجدے، اس دی آواز وی نہیں سݨ سڳدا۔ جے وس اچ ہووے ہا میں مر ونڄاں ہا، جملہ نہ پڑھاں۔ ایہو بندہ 28 رجب نوں بیوی دا بازو ہلا کے آہدے، کوݨ روندی ہے اچا؟ ایندی بیوی آہدی ہے، بدل دی آواز نہیں سݨ سڳدا، رووݨ دی آواز کیویں پیا سݨدیں؟ آہدے، تیکوں واسطے سیدہ دا، میکوں جلدی ݙسا، کوݨ پئی روندی ہے؟ ایندی بیوی آہدی ہے، جے سچ سݨدیں تاں عالیہ وطن پئی چھڑیندی۔ ایݙا اچا رنی علی دی دھی۔ مرحبا، مرحبا۔ ایݙا اچا رنی۔ بس اکو جملہ سݨو، ہک میں کراں تے قبلہ انہاں دے حوالے منبر کراں۔ پہلی دفعہ شام آئی، سال برابر قید نبھائی، وطن تے ول ڳئی۔ کجھ عرصے توں بعد کجھ بنداں حاکم شام نوں آکھا کہ سجاد فوج تیار پیا کریندے، سجاد کوں ولا قیدی کرا کے شام گھن آؤ۔ دو روایات ہن، 200 بندہ، بے توجہی نہ کریں، یا 300 بندہ مدینے آیا۔ بھرے مدینے دے وچ امام ابن امام نوں زیور پوائے نے۔ بھرے مدینے دے۔ رات وت پئی ہے تے ہولی ہولی آواز پئی آندی، باقر، جیو میرا سوہݨا بابا، اندر لڳا ونڄ، ݙاݙی عالیہ کوں آکھ ساݙے حق اچ دعا کرے، اساں شام پئے ویندے ہیں۔ ساݙے حق اچ دعا کرے، اساں شام پئے ویندے ہیں۔ پنجواں امام اندر آئے، دادی سلام۔ باقر خیر تے، کݙے پئے ویندے ہو؟ دادی میں تے بابا شام پئے ویندے ہیں۔ باقر، کیڑھی شام؟ دادی جتھاں سال قید نبھائی۔ بی بی the آواز پئی آندی، سݙ سجاد کوں، میں کلھا نہ ونڄݨ ݙیساں۔ جے سجاد ویسی تاں میں نال ویساں۔ دادی انکار تاں کوئی نہیں، میݙا بابا اوکھا کھڑے۔ بی بی the آواز پئی آندی، ونڄ اوکوں سݙ آ، میں زنجیر پہلی دفعہ ݙیکھساں۔ کجھ دیر توں بعد چوتھا امام سامݨے آیا۔ جی پھپھی اماں، سجاد کیڑھی شام دا ذکر پئے کریندے؟ کیڑھی شام تے آ رہی؟ اماں او شام جتھاں سال قید نبھائی۔ بی بی the آواز پئی آندی، سجاد میں نال ویساں۔ امام دی آواز پئی آندی، اماں میݙا انکار کوئی نہیں، سفر زیادہ ہے۔ بی بی the آواز پئی آندی، میں سفر کوئی پہلی دفعہ تاں نہیں کرݨا۔ ایہو جملہ ہے تہاݙے ماتم دے، جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میݙے آلے پاسے ݙکھائے۔ بی بی the آواز پئی آندی، ترے ڳلاں میݙیاں سݨ گھن۔ پہلی ڳل، شام میݙا فاتحہ شہر ہے، میں اپݨا شہر ݙیکھساں۔ نشتر چل ویندے مومن دے جگر تے، میݙو ݙکھے۔ دوسری ڳل، تیݙے بابے نال وعدہ ہے جو سجاد کوں شام کلھا کݙاں نہ ونڄݨ ݙیساں۔ تریجھی ڳل، پتھر تے دل اچ دا قابو کر ٻہہ۔ عالیہ دی آواز پئی آندی، سجاد میݙی مجبوری ہے، میں دھی شام ٹکا آئی ہاں۔ میݙی مرضی ہے، میں معصومہ توں تھئی آساں، میں زیور نال دھی سمائی۔ اچھا اماں تیاری کرو، میں لڳ لڳدا، میں لڳ لڳدا۔ میں دھی شام ٹکا آئی۔ اچھا اماں تیاری کرو۔ فضہ ٻیٹھی دور ہئی، اٹھی، ابالے قدم چا کے۔ کیڑھی شام دا ذکر پئے کریندے وے؟ جتھاں سال قید نبھائی۔ ایہو جملہ ہے، جنہاں کوں سمجھ آ ڳئی تاں میں وعدے نال پیا آہداں تاں عبادت ہو ویسی۔ فضہ دی آواز پئی آندی، جے عالیہ نال ویسی تاں میں ویساں۔ جے ونڄݨے تساں ݙو پیو تے پتر، تاں وت میں نہ ویندی۔ ٹر پیا قافلہ۔ شام دے ٻاہروں ہک باغ وچ قیام کیتا۔ اوں ویلے عالیہ آئی، تلیاں ٹیک کے اٹھی۔ اماں میں بھلݨ آلی ماں دی دھی نہ۔ اماں جݙاں پہلی دفعہ میں شام آئی ہاں، اسے باغ وچ اساں رکے ہاسے۔ اتھاں ہک درخت ہا جیندا ناں تغر ہا۔ مسلماناں میݙے بھرا دی سر آلی سانگ اسے درخت نال کھڑائی ہے۔ اماں ونڄ کے ݙیکھ آ، درخت کھڑے یا مسلماناں کٹ کیتے؟ بسم اللہ دا ثواب ہے بھٹی صاحب نوں۔ ہݨ جیندا دل ݙکھے میݙے آلے پاسے ݙکھے، معافی ݙیوے۔ فضہ ڳئی، ابالے قدم چا کے واپس آئی۔ آہدی، دھی علی دی جلدی آ، بھرا دا معجزہ ݙیکھ، درخت دی ہر شاخ چوں حسین دا تازہ خون ٻہر پیا۔ کوئی سفید رنگ دے پکھی ہن، پر مس کریندن، زمین تے ڈھاندن، مر ویندن۔ میݙے آلے پاسے ݙکھائے، عالیہ سڄا درخت رکھے تے رو رو کے پئی آہدی، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں جیندی ہے۔ حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں جیندی ہے۔ تریجھی دفعہ آکھے، حسین، پکھی مردے ویندن، بھیݨ اڄاں جیندی ہے۔ اڄ اللہ گواہ اس باغ دا مالی اٹھے، جیں اس رنگ اچ مکاݨ دا سامان چائے، اے اس رنگ اچ عالیہ کوں بھرا دے مکاݨ ݙتی ہے۔ تلیاں زمین تے آ لڳین تے ہولے ہولے آواز پئی آندی ہے، فضہ، میݙا آخری سلام۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ۔ فضہ، میݙا آخری سلام۔ ایݙی رنی ہے دائی، اکھاں نہیں ساوݨ دی بدل۔ تے رو رو کے پئی آہدی، سجاد، اسے ݙینہہ واسطے تاں میں نال آئی ہاں۔ سجاد، اے ہک چادر، اے ہک چادر میں بچائی ودی۔ میں بݨیندی ہاں ایندا پردہ۔ اتھوں وی کرو، پاݨی گھن آؤ، بھراواں موئیں نوں غسل ݙیو۔ سجاد تے باقر وطن آلیو دور ونڄے نا، پاݨی گھن آوے نا۔ پردے دے ٻاہروں سجاد ٻاہوے ہا، ہتھ ودھا کے آکھیا، ݙاݙی او، امام دی آواز آوے، ݙاݙی اے پاݨی اے، بھراواں موئی نوں غسل ݙے۔ وت باقر دی آواز آوے، ݙاݙی او، میں باقر ہاں۔ اے پاݨی اے، بھراواں موئی نوں غسل ݙے۔ کجھ دیر توں بعد فضہ پٹیندی ہوئی ٻاہر آئی ہے۔ فضہ دی آواز آندی ہے، سجاد امام اے، مسئلہ ݙسا، میت دی کوئی جا خشک رہ ونڄے۔ امام دی آواز آندی ہے، نہیں ݙاݙی، پاݨی ضرور پاوݨا ہے۔ فضہ دی آواز آندی ہے، کوشش کریندی آں، منہ تے پاݨی نہیں پاوݨ ݙیندی۔ میں پاݨی دا ارادہ کریندی آں، میݙی دھی دا میت ہل ویندے۔ ہولے ہولے آواز آندی ہے، منہ تے نہ پا، میں تسے دی بھیݨ آں۔ او میݙا بھرا تسا مارے۔ تھوڑا جیہا ساتھ ݙیوے، میݙے آلے پاسے ݙیکھے، میں ہزار دفعہ آہدا رہواں، میں پاݨی دا ارادہ کریندی آں، میݙی دھی دا میت ہل ویندے۔ ہولے ہولے آواز آوے آ، منہ تے نہ پا، میں تسے دی بھیݨ آں۔ او میݙا بھرا تسا مارے۔ میݙے آلے پاسے ݙیکھے عزادارو، ہݨ ٻول کے جواب ݙیوے، غسل ہو ڳیا، غسل توں بعد کیڑھی چیز دی ضرورت ہوندی؟ ٻولو، میں ہزار بسم اللہ کراں۔ کفن۔ فضہ دی آواز آندی ہے، سجاد پیکے جو کفن ݙیو۔ عزادارو، جیویں جو پراݨی عبا کیتی کھڑا، مائی لہیندا ہے، رت ودھدی آئی ہے۔ فضہ توں ودھا ڳیا تے ݙاݙی او، میں غریب ہاں، ایہو ارمان ہے اڄ وطن ہووے ہا۔ اماں دی قطار بھراواں دی آئی۔ مرحبا، مرحبا، میں ہزار بسم اللہ کراں۔ غسل ہویا، کفن ہویا، جنازہ تیار ہویا۔ ہݨ ٻولو میݙے نال، جنازے کوں چاوݨ، ہتھ دا اشارہ کرے، جنازے کوں چاوݨ واسطے کتنے بندیاں دی ضرورت ہوندی؟ اشارہ کرے جیکر شیعہ ہو۔ چار۔ میݙے آلے پاسے ݙکھائے، اتھاں کون کون ہے؟ ہک سجاد ہے، ݙوجھا باقر ہے، تریجھی فضہ ہے۔ پہلا سجا پاوا سجاد چایا، نال آلا باقر چایا۔ توڑے جو ضعیف ہائی، پچھلے ݙوہیں پاوے فضہ ہتھاں تے چائی آندی ہے۔ رو رو کے آہدی، ایہو ارمان ہے، اڄ وطن ہووے ہا، اڄ ایہو ارمان ہے، بھرا ہووے ہا، اڄ بابا۔ مرحبا، میݙے آلے پاسے ݙکھے، امام دی آواز پئی آندی ہے، ݙاݙی او، میں غریب ہاں۔ امام دی آواز آندی ہے، ݙاݙی گلے نہ ݙے، ایندے وارث ٻہوں ہن۔ میݙے آلے پاسے ݙکھے، اچی جئی جھا تے سجاد چڑھے، کربلا دو منہ کر کے آہدے، بابا حسین، کوئی تاں ہو جیں ساریاں نوں بچائے، میݙی ماں مر ڳئی ہے۔ آواز کربلا آئی ہے، حسین کروٹ بدلی ہے۔ سجاد غریب دا اکبر دے سینے تے آئے، ہولے ہولے آواز پئی آندی ہے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام ڄلائے، میݙے نانے دی تصویر، ماں مر ڳئی ہے پردیس دے وچ۔ مرحبا، میݙے آلے پاسے ݙکھے، بس وقت اجازت نہیں پیا ݙیندا۔ ہائے کر چھوڑے آخری جملہ، جیڑھے بھیݨاں تے بھرا ٻیٹھے ہو، میری تہاݙے نال ڳل ہے، اوکھے تے بھاویں سوکھے شام دے ٻاہروں آئے، مر ونڄاں ہا سئیں جملہ نہ پڑھاں، کھٹی کھٹائی قبر ملی ہے۔ امام دی آواز پئی آندی ہے، ݙاݙی وو میں غریب ہاں۔ فضہ دی آواز آندی ہے، توں نہ رو، میݙی دھی دا میت میݙے ہتھاں تے رکھ، میں قبر اچ لاہندی ہاں۔ عزادارو، سجاد ارادہ کیتے جو قبر اچوں چار ہتھ ٻاہر آئن۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، میت آوݨ ݙے، میں حسین ہاں۔ نالوں آواز آئی ہے، میں اکبر ہاں۔ وت آواز آئی ہے، میں قاسم ہاں۔ اللہ گواہ ہے، عالیہ دا میت ہل ڳئی ہے۔ ہولے ہولے آواز آندی ہے، سجاد میت نہ ݙیویں۔ ڳلاں دا ناں ہی، جلدی ݙسا کون کون آئے۔ امام دی آواز پئی آندی ہے، بابا حسین آئے، اکبر بھرا آئے، قاسم بھرا آئے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سارے جو آئے ہو، او کیوں نہیں آیا؟ سݨ موت میری اماں ام البنین دا لال۔